Channel switched.
Sound resumed. وعلیکم السلام. شکر. شگره بازی دارم ویروس بازی داره ویروس خودم دایم ویروس پگاه میشه تمام جون خلاص یا خلاص میشه ماشاءالله چه چند کلشی 29000 گفتگی انچیه تانکارا کی گفته که خمیره 27000 داشته نو اكو هم گفته ولی نمیدونم چه خیلی تقسیم کنن تانکر پراگنوز اچکوف ماکسیموم 29300 مینیموم 28600 اگر همه بروه ده 400 شده نه که او بر وقت سر کردن کن لیو ما تا آخر پرایم ها میزنیم ما 27000 کار میکنیم من به اکنون روز 10000 کار کردم آواز آبشه میکنه نکنه User joined your channel. سلام علیکم. علیکم السلام آمدم. سلام علیکم. امروز که حکمت خود زمین نمیکنی بچه ما ساعت 10 روز جمع جایم خیلی در اومدم Какой смысл вас? بازی کرده استیما کدام کامل نه دیرتر میکنم و کم کم هم کاسات بود روی بازی کرده استیم کم کم رو ولی ممکنه که مثلا پراژه موسیقی باید چیزتر
اخی که من نگاه فقط شکرالله را نگاه کنین آقای جوکی را برای ندارم تنکه بازی کردیستیم premium account ci now have still a harsh part. من نه صداقت تردستیل شو دفعه خریدم نه که چه نتونستم خریدم با نگذشت سخته چه داشتم همه شموندم موز ترید لیستی و در نسا دف گرفته نمیشود خیلی نگاه کدم نیست درون چی دکو نه هسته گو ای ویکای ای چی ای ام 60 ای ام 60 آه همو چیز میستونه ده короче تانکارا 30,000 بون موندم گرفتم و اونجا اچکو میرسید به چی را به تریدستیلا короче گفتم خیلی تانکارا بگیرم بعد ای اچکو مثلا تریدستیلا بگیرم که همه مولی چی همه بر تانکارا گرفتم گیم تریدستیل مونده من ویروس من درست کرده میشم گفت بازی کرده تید گفت درست کرده بود گوشه با کار گفتی انشه ویروس 10,600 بده و اچکوش بچه گیرد کتیو بازی کردگیم 1053 User left your channel. جای من ویزر از آدم شاکرید من هم گرفته سمایی کلدور ایحان کلدور هم سه کس آمد و خود بیستم با دلش نگوشم کنم Fel кадамки обратно Джон Браун. Окей, Джокер против. Джокер топ-1.
Aşırı çilegi. Ausu zacelni boşan ve zanat. یه بریکتون همیشه بیانه Ne xefem kama. آه Asan xefelerim ne ki anşık mekna mesela. اینجا ایستادگی نهی عروس خوبه او سراده دبوشم عروس کامکان ترجمه کنن سنترا بگیرن центра حتما گرفتن ورکوه الان کپزه شونم همی جده اوجا بزدورم اگر نیمه برام هم پیش پیسو کن Nazad dedi salafta. وای فرومان سپچ نکن زدم برو برو یا سوپر کنه جمع تو دیزر میشید اینا کپزه ما چه سنتر نیتا میرم نه کنج دام نباشه بود بیا بان رو کنیم شون. هفت کسان نکنم. ما ایسه بیام نه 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 ایجا да танка дура айҷа танка мезанаше ё метавонам сразу вкат кунам ит 170 любой ҷо то қабраман мекишамаш намешаванд ӯ ба ҷой айна иҷа миём не ки кайс кар Jak mam brąbiesz do sada w trudno. Ana do 170 to não nagle pişman diyor. Ne zannem şu? Думаешь? Oz man da mebroyam mumkin Bu pahalı. Kes tamamı cay.
که هم موجوده که مرد که بلاین سنجام این اومد ای център яконкас нормально Часто пера. КСК шотня мегириш Бия. 3 секунд بعد بازی کنه نه اسم کسر نیست در اینا КСК шотни Май блядь دستی راست فرید ابراهیم کن رفتم کیلومتر رسم میکنم о партоша учус бра بیا پیش Се Зора. ببا Занешون. ببا چابه داره بزنه باش که رویم چی فرق زنیم برایده به بزرم. بگیرش بریم رویم نزنیم. بزرم گی. زیرم میگی بزنیم برا دل شروع بزرم. не майора созадум просто ай тоқа будам یکی اگر амирам вигаднеши ду танк ба сари мара омад یکی اگر او ای اختار داشتی ممکن همه گوش مونده о это тоже выгодно este гирам یه بر نداشتی о ебар уна тыйку ما که حساب یا بایی میمونیم هم تنکای مرا چینید که نمیشه خوش دیل اخیر شاید یا برا از که بودیم دستا دفترنا که پیزید سوزای بود ویروس گفت فونات гара еберам гара بسیار خدمت جان ایتایا اینه خیلی خطاب и тоохрам обратно биём ё боло бурам боло бро ба инҷара нигоҳ кун хорошо такшотоо нахӯрди ки бибинӣ бумайсана айҷа ки надидимшон значит ҳамунҷо эҳоли боз тараги нест
نیستم. Айдам наён. Айдым man грехт. دیدم اونجا کلوب کلام نگیریم. Зачем? Мы اینجا از میرون ریسک کنجا میگیرم. Каток. ما پذیر میکنم اینجا. من پس بودروم میدم آن میویم. Lucio. Oh. ای باز زدیستم. از میویم نگاه کن. این اومد. اینه نگاه که سوپرکوم ما دفکت رفته سر. نه صداقت علیت کنترلیت کنه نه صداقت بازار بگیرم. من از دست سوید نشد. اینا هم پشتی کشتا دایو. از 430 tam میروم. میدم بزن. از 430 میره. تو گرای. سوپر. امان. سوپرکوم بزا ابراهیم. 430. کتاب دایر نایید. دیری بعد همون خصف. Tamam demek lazım. بما بزنم. او را بزن. شات میاد. بگیرم شد میلاد. Не пробиваешь. Нормально. Я да. Нормально придумали.
970 40. کلوچ Geliyoruz kilo. چفتین دارم بچه کن بگره زیبر نمیویم. Neki biraz koyun xan. Abro madeno kıyafet bolu. Anladım. Дай ми поёнам, короче. Акай мат яка талпа бра мехман. Gerecht na KS, hij is gerecht. Vais botar, nem dá um gerecht. Vamos prion, cadê isso daí? Cadê? Dobro. Çiftler balkon şunda çıkar. Yine çıkar. Ozzy, bolora mebinim ne? نه چی نمیبینم من. این اینجا انگار زدمش سوپر کنم. رفسوز وای رفس یه ترینا دادرین انگار. Ay center metonu bizden. Ay center. Eynemiz çifteyne bu kişiyim ki. نشه همه دو سه هفته دو فکرات شکده سه رو بزنین نداشت مود برین. دست درست Geçmiyor هم ama. Yok خمس. يوم خميتك. Nawet da bazashon KS. Nasıl süper konu da olacak aktif şu an. Aktifdir ama da. Ne vay aktif rafti sanara. özüne دو سه هفته دو رو بودرم شما خفش بزنین یه بر نگاه کردنه که برام تو نگاه کرد tam vayız. May barit نیست. من دو سه هفته دو همه جخم اینه سوپر کنه نگاش کنم فرس کشم همه افزا Я до сада автобус, да уже кехо.
چی فکره؟ نمی چیفته نمی کنکی زاش زاید Каток, да. Ишмада اومد. کده های کن سوپر کنو دا بریم کلین جک خافو میزن آتیه بای محکم میکنی ابراهیم محکم کنی سپر کن. کن نتونستم. برو ابراهیم جان. خبه اومده هستم سوچر ابلین بچه KS که کنه پرویوات که دانش زدم شو. ابراهیم همینه زدن ما در کار بود همه خرامی یه سه زدن در کار دوت تانک دادیم های بگیرم گفتی کی را کی بود اونجا سوپر کام بود چیفا گرفتم نه یکا حکمت نمیگم رفت کشتت کو گفتی ما سوپر کنه کشتم او دیگر چه گفتی میگیرمش شاد نیبد نه من ازد یا 170 در رسورس چی مونده همون رسورس کی کم تانکا داره اینجا تانکا نمی دادم ستاپ زور می شده نه User joined your channel. کنم قصه دفتر هد سوزه چه وان شد میشه 1256 جان کرم کویه Eski çöme ne yapayım? İstanbul Sanko. User disconnected from your channel.
شاید گپ زنید من از خیلی شدم. Shift до центра уже. چیپه نمیبینیم چیپه نمیبینیم. همون صدف نیست. من پیش بد نرفتیم. Ne, بسرعة. Wiem, że sadał to da, to بچه پیش تون بسایی مکشن ای پیش نخرین کم تا بزر همین نه صدف نمیتونیم زده خودش توخان است دو کسانو باز باید دیگه شانسلیت نشیده که یه با پویاد اوی نه ها که پزرم که سه کسا اینجا یه برام بیو شروع بزنه نمی که پزر بزنه نیست شما بزنه باری رفته وای جلدی نمیگیریم بیو Задействовал. За мной захват, бром. بگیرم نه صدف آز میزنه red chief دارم یا اسپید نمیکنیم چی ویروس پشت جا بیو سینی لیس بغالتن ایست بغالتن حتی از تو روز کری سوکا همه جا پشتی دوم دانه زبورا ویروس همه کشن من یورا پاسوید بیستم یا بزنم نمیشه نه هستش کن برابزه این از سوپر کنای پرکسن این نزدیک بچه نمیبینم از یکمش میکنم Desse vezes a sus. بزا شد نشافگی یوی نمیشه والله گرفتم کاتوک دار اب نه چی زدمش
Aysi bugirez, aysi biro. Bijiq tamgayo. 5600. 5600. با او کروگی نشون داد میرفتم ولی توش نمیبودم. اهمیت ندادن برانی با این هم بود چی داری 12 تا برانی با این داشتم برانی با این دادم Esse acumulatin ines patkali beray galdaş ne? Galdaş patkali. Kopya şaba fikrim. Vay uyev Guinness-ay. Ya iyi Kanada. Evet, genius. Adı taraf şale khat dora. Vay çi dora bu. Adı taraf khat dora. O top panca. Doktor Zloy. دیگه تانکه نیست همش ریموت کردن چقدر چینیت میکنند من نمیدونم اینو چقدر سپرکون دیگه تانکه نداشت فقط یا سپرکون هم 24 تا 277 است Каиска дура. چقدر ریموت میکنند باید Вирус. Вирус bu Каиска дура. Yo ma ye ber monum ye ber diga chim ma. Oxi hozi Yo. hozi. Mas Sperkon durum. KPZ 18 کاب داره Вирус bu Каиска дура. Каиска нمیتونه. کایسکه گیرم Oxa ekranda sostaraj ne? کران ریموت کردن دار اومون اوه ریموت کردن اکای باخا سپرکون اما ریمون کدگه اشوت Ambay ma gana chi mama kapeze. Sozema. ایرانگی تگام خدا دیدن که یکی کاتم اوه اوزبک باید چوب Nani Uzbeko ya? قوقون اوه قوقون سریتنیک ایمو پاس میکنه 39,000. جدا ما میستم سوپر کن طرف فیروز خواهی دیزاسترت میکنیم بیا خیلی چهل طرفی درستی
اینای مقصد ای طاقتی نبود. نه اینا اومد. راش کردم. اکه من همونجا بس کردن من گلو فکرات میتونم. یه آمد نه. ای پلان کشف نمی‌کنم. کافوتو مالکه. ران میزنه. زن نفخی بیو. اکه من صدا. یه پنجه. لا فروما داکای. همیو کده شما بذاریم. دیو پرپوش نیم که کپودا دیو. کپیتا بود. اکه من. دیو بود. ویروس به آخی خفت کمان. آنکا نداری بتیا با. آنکا نداری تیموری. رنگا چی با دوجه استودم؟ ای خطا کار کردن. وای من شناختو باز نکرد. دیگه نیکتی بود. ما اینا قطع بسیار وای باز میکنم. نه خیلی نیکی ویروس کردی. توینک هست کو توینک. ویروس هم بازی نکنه که. اوه. توینک میشناسه. خورشید جناب الله روشن. استمون اکه من. این اشیا بازی کردیم. آه زلیم بازی میکنم. هزار و 55. یه برده. Turbo magnet tatil. و پولنوز. من پول نگرم. که فیزه خطی ایت صدا. سپرکانا بدروی نگانه درو. این درون با. اینجا بدروی ما.
зелена полна гирем, а? О, Ciebie okej. Przeciwnik został trafiony. Волований. Nej. обзор на Задал. برای من یمن رفتیم که اوج ابزار نرسید. O sırada kaspa kapağı kayıklandı. Когда мост не включаем, тут сюда я касмыш, а ты касмыш. Усы наоборот все будет бошаки и так все короткая. ретандейт. نمیره بزنه نه ایجابیو میزنیش ممکن آدمی کستیه چون Videoda ama. Oraya dikkati vuramadıysa. های تاگی واگن بازی کارسوز. گفتم کو 1055 نه ابزار نرسید. Tepada. آزی همون بالا رو اکا یک نداره شو کنم بکنم سیده o mam çiftliğini itiraz etsem. Bu çiftliğini de bakıyorum gerecht. استفاده چقدر به استفاده بودن؟ نه کپزه گفتن کنش برد بود ای هر جو بسته نصان ای زدن Custora blind کنه نسته به ممکنی سر نه اینجا استفاده میکنه دو نه اینجا
چیف Svetkarsus. Ai o Pará. Yine mezana. بغلطی کو استباج غلط. سه تانکای Estive جوان da. hiç onu О. Лучше их бьем. Magaram ki باید نیره بودیم کشیم. میشه ايه كيكمان هنا من صار تمام مس سعر بتاعي يقدر من بقاسه يوم ما طلع کجا میریم ما برمضان ده کل بیست. طرف روز خطی میرین چه خیلی میرین صار ما تش Tirzasus. میکشد من زاسوس ویروس مرد ویروس تبنی تو رفتی میخه گفت کو انا میرم. اکایی که من ایس کارت باید میرفتم این طرف گفته تو خیر او خیر داد چور قسم نه چیف Tylko ich trasnęliśmy. 270 ne buzar بگذار ابراهیم اثر بتنسته برم بکشم بزنیم تو. بزنش یعنی باز میگیرمش های یعنی برات. نه From chief. Przeciwnik trafiony. Kometan. Çorum tankaş ne istiyor? Vay AFK çıkaydı, vay AFK. Zaten Agon leoparda, agon چی بود؟ Madol. Demam girim gibi. بگی.
چی همونم هست تو دروپ گیرم یا دروپ گیرم او برو اونو کنی اخیران شد احمد کنی اخیران شد برمیداره این را دیدم نتونستم بگردیم همون بالا قطعیش کردن در کره افراد که بازی کردگی سیستم رو نه 136 Center yapacı mı? Bro, ملخ جرا زاتل جرا Svećama brojima. Şimdi aşağı. Ja super, anala. گرفته ساعت سنج بزنش نزدش یا کسی بیه 800 زده Mara. آنم خب بزننش 600 تپه ماسک شک کشیده پاک بار یک کشیده فرق یا در پیش من اسم روان است نه 107 این ایجامونه برسه ای اوجه زده سن No sada pogryza, aga zachwat brąz, bitka. برا بسر 79 که رفتم جام شنگانه
من میرم من دروپ 705 نرا 705 برات میزنم. من رفتم بازا کروچی. ابا چیرا نمیزنم. بکشش. من چی مزدم؟ پاتریوت. 179 ابا چند؟ ملا سکه لیاپارت ننیگر لیاپارت ننیگر 65 satranç da tیر var adada istiyor kadar 65 Vivad میکنه پراموی میرم İbrahim ne kadar da bu değil. من دامه جبلم کو چه حسابی 65 dolga girip dedim bacım. 65 شد نه من ایستادم که با شما پیشتر بیام با پروگرام یاد yapıyorum. Bromadan 65 zaten satlar 4 20'da da şuna hocam atıyor. Hamma لیاپارت نگاه کرد. باید بر وقت رش میکردیم بدم مزنم ایستودیم вақте ӯ ба займода уже дромадагиян шумо танковат кайсе дар ҷое ки ҳама я бубрӯи я тири принимат кунеб бирешо تانکه چه ریمونت میکنن؟ لیاپارت میشو لیاپارت بونکه تی و یو іш ندارم Miora bride mozi. نه 153 با 403 گورکا رنگی پروت میرم ها ایراش کمانده بیا رازورات کنیم بود تو کنیم پرنیمات رازورات نیم یا ما هم زخوات بریم نه رازورات همه کسا Aynen biraz biraz meşe.
Yataş, Svet naşte. Gider bazara. Steo budur oyunu. Ustaz bir bak ne? Kışın yatayı. Kepeze Rabza. Zadeš tam. Action tepezera. Bugiraş. Ulan nasıl da hafif. Brian Harlow topuyu. Ya kanki. Bezane hafta sadaf. Du borçarsa da hafta değil. Bezane ben arkadaş budur okuyor. Hayat ne? Hiçbir yapacak. Ey روز بازی ها onsuz رفتیسیم یعنی چه شید یا پراجینی Cafaranda ekipaj minəşdi. Cafara ekipajı işte ishaftan da hammış kasmanaht. Broska denşmu. Dina tankora sos kalardın nigah kune. Tankoy sos daxil dاره. Tankoy amul boz میکنه. ولی اصلا چند تا دیگه مونده بود که ریمون Ay mamaş bu sozay. Soz boşam ondan çıkıyor. ایرانش کنشه چون Ha ne yapıyorsun şu anda? Este ma bachad mono. Diyor mu bachad mı? Bachad bu şu mu? Az bekunam da bedam. Hame ya etap دیگه برداریم از براس کنیم. Kanka var ama. از آره 235 65 فوزه بچت سوید داری؟ Ну, по-любому болора бузмекнан, кати болой ангар.
اسوید داد چی اکا گویا نه صداف رفت یا ای پرا اومدن یا ده 177 دارن نجوده ما عقب گرفتم کراچی اوه کراچی علی شد همینجا بخوری نیمت چون کجا دو کس اومده سر به سرمونه که ایست که قصد او دو کس بیا باید بزنیم شون یک کشم سه نشده حکم همین صدف هم بگیریم خوشوی میشنم لسویتون که نگاه کنه نه چشمه بیا ای بالکن نزنن تو نو وید یکی ور میکنم یک کسی دیگه شون هم همیجا باشه است foi capezina da mão. Raçxı mara Svetka. همون نفسه Короче, من بسر نه 107 برم. میایم میزنن برا نه 270 نه بس تاکتم ای پوینتر میدم. بیا ما چیف امون راش کنیم تو بس شب تو آخره همه کسا رفتیم چیف رفتیم نه حتی ازگشت نبوده استار ايوه في ابد ما گرفتن نمیدونستم ای هاردمون یک کس گرفتم امرم نیم کولا بچه دروپ ننگریتون گذشته برایتون بیا چیف ده یک کس یوردم بیا ایبراهیم kanki da amona yordam suka como çıkam ekşi چیف یک کس یوردم روز که تاکه بخوام روز موتور ما چپر ابراهیم ما چپر شیدم بگم نشیدی یوردم نه بازی که ابراهیم بازی که تایم برای ویروس دستی راست هم میگه ویروس قطع بدروین بزنین هم دستی راست بشکل بیک شکش تانشو خطا ما شست برش شست دست کشتم ایرا بزا راست بزا باید اوای هم میبرداشتین سراستی من نمیشیدین
иброҳим чапа Май яки то есть игр чапа ӯ медона ну чӣ шмурдагӣ мара дидагӣ این همینجا 260 خیر او برای خوش بود کنید چیکار چه خیلی چپشی دیمان نه حیران اعلام کرد آخه چپش کن مرده کوچ خیلی همون را نگاه شدم Ҳакай Игмат, олти хел гап мезанӣ, ту дар ҷои мо набудӣ. Охай дасти чап тияш буд, аэропаруму КПЗ буд. КПЗ-ра контрол кунем ё ки 277? Да амона киштем, ман рост пеш КПЗ омадам, баъд базада тира зади стабдан. اما امون از زدن و شما برای اون چیچه من زدن میبرمدن ببوری تر خودم охиранда саросима шу согина як кас гап занид ту як кас пеш ҳай кун мегӯд як кас Короче, виноват Иброим, а? Виноват. من چی ویناد؟ ما آمدم اونجا خیلیم طاقه موندم آخی کشتر یک تا پوشک کم شد این ویروس ایز هفته همه چیزی گرفته پاک اگه خوش دیله چی بچه نه galda katı bozuk arska. Vay. Ha ho. Ага. Оборудование чакало. совсем без оборудования? Не, оборудование простое. Не, галдаш бисёр. پنج تا گلدش نمیدونم این خیلی بعد نمیشه دو 10-12 تانکی ده همون رونده پولنی بون و برادونی مونی سیفویزه هزار Jordan. Aka Hikmat این همه جایی که بگی 268 برسون نگرفتنش آخه بچه اگر که می بده نه نیمی راه بود نیمی راه دا این هم پیش شونده های باش نزده زده سم یه بود بس کن برسون به هیچی بگیفتم
ох дод заде стаб дики моро ёрдам ки да база худат бидие гуфти ёрдам да база худат номерда дод застаби май хел тез 268 та киштиму уса гуфтем тез брин это виноват его просто بعد پرابیت کردم اوخی Ozi. Och nein, das heißt, Fukum ist der. ها اومدن yok. Akı dodam bir şahsefe. Bazı da yok. یک کارت я тири диган 277 та бза Akı tani yok ama ayrıca. Emo yoralanka kesim. İyi. Ya şunu bir soru bir buydu değil. Besaka ki şahsete verme mağlup. diyorum o her seçim midir Besak nasıl? Ayke buzanı şu kuş. Şmoki yomarak şansı. نمیشه شاستپه خودش ما گرفت بزن اون خیلی شد نه بارو İşte Moni to mahkam. Ne girmiş? Kuş muhtemelen var. Çabuk anlıyor. نه صدف تا میگی خیلی Ne sadam. رضا میزنین خوشم شد نه لا استبیم یا اوزی که پیش Hala. استبه زداندم ایسا ببرو ایسا دست چپش سرکه میقاتل Labza. Oh, хорош, это да. Taran. Klinç gir. Link bu kapış tamam. Amoni maraş mor çiğ o kadar. Peş bırak. بزنش Açıklama ki neydi? Şaşazor. Amonay. Ya gala bude çıkıyor zaten da. Patriot, o Patriot şmuam sarosime meşhudeki. Modu kasa olmadan lan kaç mı kadar? Pigmanjon sarosime şurada boloba barmada bıraktı. ایوجد اصابو رو برام کردیم برام آخه التی ندیده که شما جای برمون گذاشته استید کمان دمه دودی وقتی که اوجه قریب اومدی یه استو گیره میشه با Tepe hasta. Ya makke alfa ne şikayetçi. Aa. نه ما همش استاندارد میایم برای چی هست Yagon tankay söz نداره دیگه که تری وزنی میکنم
خیلی بیا پولیس تایم بان رفتی همین شما سکن راه میرفته که تانکا مونت یکی اگان باز کری تفاوتا ویلتی و یه بردان داشت یه بردان داشت یک یک اوه نه یه به قطع پیش به می براوه Сброс کنیم сброс میکنیم User left your channel. هزارم چلی نه هو وجدان ما نجبرم يعني حكمة شخص نفع يعني بنزل ما بلخم بدیم kanka اما نعقبمو میبرد ما اینجا نیستم منیم کالیبر خاطی چه کیس اینجا کیس اسکری هم زور میشد دوری بعد ایستادگی یک من کجا بگذاریم کجا Akayık ma ay destiros STI. Nece da STI nece. Şaş satın yok kumulyatif. Bazen de monam ne boşu. STI'ce de amon çıkar. Raftim amon, raftim baço. KS kayzat. Bazik. رفتیم امون چی فهمه گیریم ای سنت بزه کتی 780 نزنم ای بزه جدای خوب بود
Ah, belanı. Dost Muhammed diye, Dost Muhammed. Dost Muhammed diye. ای بچه قفوتم برماد امرای خدمت میگیرم وزرا می یا میچه رسید زد تیر زد Позицияда бесин, позицияда бесин. Бизане. Алишер бра, амиҷа дай. Тамом ма кати. Биё мезанем шака ҳикмат биё. Телаш ка. Ман двигателем шикаст. Кайска. Кайс. Ка ҳикмат бигириш. Атириш бизан. Мекшинаш. Kes abi git. Oo. А бача чего проводи? یه 5 شد نیه میگیرم بچه ها Кайска грех. Kesa, şahsete kesa. Ahtar bırak ki dugat ona da. Evet neymiş o? یه صوت فلان سه شست شروع چی Tamam bırak. چه حیکنتون پیش اما شد دست شد نه از ترانش بزنیم Ya ne yapıyordun şimdi ama? هم تنکامون زدیم Çok güzel abi. Haram. Sevdiğim azar tanka. دمی 65,000 بزنی میشوه بشیده کن یه خواه تانکای میدلی میایی که رنگ ماوس میروه 5000 زدی؟ این شاسته پیقتی акти тирандози чой хура то березарят. Значит, она хали кам стимуляция канал такой. Как мы я даю нашего джанка, но потом осоз бузмика. O boi de sata shit kanem e com 5000 İraş kamandaştı. İraş mı yani? معلش کن Yok ma emşaslarla yapalım. Esten onu. Bak onu yani. Bak. Прохоровка е парто, да? Даст чап боло да?
онлайн заде 168. بیا ما بگذارم اکر زدم اینجا زدم خده میدم یه دیگری رو هم با عبدالله نگاه کنیم. میرم لاکس همون بیا بکنم که همون سه کات Casa França da Autografo de 400. حتما تایبان بازی نکنین با شوکی ولی هم خلي بيستنا دوغا میرا yaptı time cana هر دوش همین جانده هر دوش همین جانده نه اونجا در کورم نیست بیا هم تده وای طرف پر نگاه کرده ایست هیچ نه نگاه دارم اما اون با شما را نگاه دارم Амона. Блядь, не правичка. Aman kede, aman kede. Aman basar ki olmadı zaten. Ne namiyor ya. Zam, ona xabzo. Katok da.
همینجا به جمعه میستم تمام میزنیش می برو اوه آخر من هم خیستم میستد کو سویت کرم میستم نه اوه یک باید افایم همه خیلی شده که بود خوخه چیفته ها چکور به هفته ده گرفته başkanım. Duyuyorum rota bozuk arsos ne? Ha. Ne ayco? Azor. Çila. Strikness. Aman gidiyorum aman. اما نه این بالا سر تیز میشه Ama agarış با هم رش کمانده نباشم Rabolov بگردم اکیگمه ما بگردم ابرادنم چه 300 میزنم راه شماخشان کنم آره ای باچه Bombayı baza. این olmaz Hoş değil mi? Ders şart. Yok karşı tarafta که حکمت بزنش رسید چه کنم؟ گشت رویم می؟
اگر روزی یا همه کسا شما دا پرویان چی؟ میزنیمشون. Namus raftesan. که من اینجا میستم. نه یکی ابراد نگاش کنن مقصد. ندیدشم. اینه. رفتیم شستپی. شستپی رفتیم. Починили гусеницу, можно ехать. Башню заклинило. Движение невозможно, гусеница сбита. Двигатель. Машина уничтожена. ابراهیم یک جدا پیشه عقیبه بیاخی نرا آخی عقیبه خک جمعه نه میگه نیست باز یک کستوم برند فرمیت بکن اینه اینجا را نگاه کنین اینه می راستا اینه می تلویدور را نگاه کنین برو ما بزنین یا کسی دیگه شانسویت نشده برا خیلی ما میرم کتاب بلد نشد گذاشت نه گذاشت گذاشت ما اسم غلطم هیچ گم ندارم آبا چه الفا شوید 700 اکای بیو اکای جا ابراهیمی تبرا و نمیشه که پذیرم اول از سویتی چکه بکنم Od kirom zade sazam. اول سویتی چکه نگیرم میزنی یک از دیگه شخصیت نشده اولی میتونم بس پکوی نمیزنم بیا همه دفعه بخریم عودا بگریز ابراهیم بگریز خیلی توقعی یکان خونه بدراکی ابراهیم دروی خونه یکان بیا عقیب اومدم بگی عقیب هم تعقیب باید ملیخه میزنه و زیره روز هم که پذیرم Kapeze dobre. Ramani gomet. عرش نزدم کمولاتیونی بوده چه ساوزه پرویده میشه عجب نیکس ایره من ندیدم فرشم ما با حقا پوش میترم الفاش نمیگذره میزنیش
من میزم بلا وقتی نداره میزم تیم هم رفت مله خراب زبو ما ملی خرانیگاه دارم 277 یک تیر میزنم. راش کمان دارم تیره ما вообще летит نکردیدم ما دو تیر بوده چرا پرابیدن کدمه نیاد اخیرا اون داینم که پزر از زدم و ساو بود زدم نکردیش التکی میمونه این کلانه مکسته بلد یکون جونده کلانفه HSJ یک بالا رفتیم خیلی همون بسیار اقالی بومون تو کجایا؟ امونو میتونن نگلا یورا بخطن دیگه بشرفن خفن بود ای بچه رو خواهد نگلا سنتر نمیجا ببرویم نگلا او مورا اونجنات کنه نفیوتی مورا اجداد کنه یه استورا سیست کد میکنه مفیویت هاشوس در فکر как минимум نه صدا و قفا یو پیش بدره بزنیم بدره پاسه کسو شست پته پرتون هم کتن بزنیم ایتوست ایتوی جنگ کن هایک بدرو Tot mi Io ramezan. nama primat nekim yakın bir şuna. Superkona, Azor Sesa. Azor Sesa Superkona. بزنه صدا بزنه میشم اکشتم Çifa 1800. Çift 1800. تلاش کن چی بموندش میگذره؟ Çifa bza, Sesa. Çifa ba vezera. بکشنش که ما رفتیم وزر میزنم بست همه جاش دیگه بیا سپرکن تران رفتیم
بگیرش. حتی کدام موندم یک تیبیا. Kağıt. Benden mi şey bu? محکمش که کی مادم دلش که خوب Çorlu sat. Yaram ya sabıkana kalmam ya sabık. Ya sakat. هم زاسویتی که اگه زور شید Агар рӯзи чиста дар чифу суперкон мебудем ку бой медодам ин боя. Просто ё CPU alfa бредем. ҳо. Radyolar uzak. Şöyle tankavat kalayım bu. Победа دیگه کنیم 13 میشه. پنج победа. روز نرمال Так, man nusa tarafı girip tam remont filmi ya konttan. Oo. Sonra saat panjo yak. شست برم بگیریم Toqay. تو گذره کن شست هایی کن وزه که ده شست برم بگیریم Потрохи. Долго задействован умадал. Вақте кеде да бошим чокнам. Охай пеш бизарад тем принимать азми. لا بعد А, чай. Я счастлив, это без сумки. Bırak peş aykı peş. Okey ya kepiş ne zaman? چه بکشه؟ Mekşi çabuk şum. بزنیشه؟ Nina.
Leopardı. Hamica ardış Hamica'dan. Ha uşusu da. Азур 4 саат наоборот мо пеш мерам, ина свет мекунам, шумо бизанед. Vay mana baromada zasot man istodan giram. Да захват наистодиш сер. Не, ман рафтам, тамом. На свет кардам. Ай, чё за саю? Браво, Алишер. И немиджа. Ар киштак. Частепе баджок ира. Да пешма. Шидон да беста как. Ома. Да гуслям ондо. Tamam. Сам сделал. Kala kasoy bataydı. O man istoda gibidan. Vay baromada zada bir afsus. Man istoda همه سنگ قفاشنده بودم فهمیدی که قفاشنده بودم Amca Allah namaz hayvan. Ne ki o ki ne sadar vapşi maskirov kadar dura. همه نگو سوکم دیه من istoda kam bem malo barom megzorat galda kes galda megzorat spokojno Через девол. биё вақт надорем. Танкаира ё соз кунем, ё алиш кунем. Тамом рафт. Ресурс. Азору саат 63. Ki? دوست دارم در نیپا بازی کردن نمیتونم آدم Svetka da. همه سویتکا Enemy lauda, enemy da. Nema poi onda stai na Boston.
همه چیفا بیا اگریسی رو وقتی ولی سوپرکون زده سر وی؟ یسا ببخش برومم ایهی همه روان شد کرد ببخش نه یاد سوید نشده همون زدک نمیشه آده جو یک ایکو آخر مناموخی تنگون نه همه یه جدا اخی همه یه جدا چیزی من پیشتری بود نال خط آخه یا نه 107 خطید میگرفتی نه کهش کلشی نمیکن مقصد نوصد هفته تیرش می اندازی دیگه جو میبرم میدونم پلیوای مدرنیزاتش هم نیست نه آخه همجا پوزیسیون که بازی نکرده میزده مثلا میکسد
کاتیا بازی کردگی چیم برянск 42,000 Я са 13 хай овхати брам. Te ayı maksi. Yo israfcı hem muayisi. Ha vezira. Black Yasin bir shotgun. مدد تیر زدگی Amma şamu cay. مدد تیر آی شاسته پیو خود Ma ba o mera ma kek ma. Süreç çiğdem az bestage. Ey maksat şuma aysu medromadın mı? O istodagiyem bedroyen ma aysu ay umedim. هیچ کنست های یا شاسته پی دیگه هم همی جای بافت 600 Ay ba fikrim hoy kurda gençi. Mal svet kadar mı giremiyorum? İca hiç kane zaten buna mı zaman? O ayıcaram özümüyorum işe svet kadar mı gider? Отправились на пас. Погиб. Начитал пассажир. ایستادگی Katok da bu. Haftada virüs olsa ittirin ya bu par. O bu par. Amca da özraşla biz. İyice da istediler gen duram. TVP اینجا ایستاده TVP Blind بزنن. پشت سنگ داره تمام من بیام اگه
IMAX. До замок. До замка. Маль. بذار اخیرا همون آیدوی گده ما اکا حکمت بیام اینجا. نه تا مقصد این از قدیمه درو میون. نه و ترس دامجه گرفتنیم. ای گام نیستم بسیار همون رو بیتیم. Ama magani mamiu. گده اگر نشود کسی ایسی فکر کنن و ایسی نبروی میزنه. بیاین نه پنجو بیاین و را فکر میکنیم. خیلی долго ебать نشنه. حسین تو قد ابراهیم پیش یکا یک ما راش کنید برای منو قد راش کنید بیا پنجو بیتی کر بیا جا را فکر میکنیم. ویروس بیا. آخه اینجا همون نگاه داره. وای اوش را نگاه داره. یک تیر میزن. نه همون جای استداگه. اکای حکمان اینجا را میرسه میرم تو پیچون میتونی بچه اینجا چی یا تیر میزنن هم یا دم این برش Надеюсь, она рассветка и сама надеюсь. اونجا میزنن تا که یک مسئله شما کدی بیارن بیا اونجا کی تیگر میره اترام رفتیم نه ناسته ابراهیم رفتیم تیر شد بزر شسته بین نگرفتش رفتیم Supercon da iyice. Supercon. تو وزره میزنیم میگیرم وزره یا اوشا بزنه ابراهیم بجا شاخی ها زمین خلانده نمیگیره اونجا که Mara nie goda. Zatir. Counter validol işte bu. چیلی مینوت دیگه مونده آه
چند تا победа شد؟ چند تا بوی شد و چند تا победа شد؟ چند تا 17 بوی 76% победа. Pardon. Aymara. اونجا 4 позиции هم 4 تا 6 6666. Демоническое число. ممکن یا 5 seçsem de hiç olmadı mümkündür. Vale, bozkın. سوله هسته بایده که خیلی اکو شکرالله اینا نسته شکرالله. User was moved to your channel. آه چی بازی دارم خیلی اوکریپ اوکریپ فارم کده استانبول لیوی کمانده خدی چو کنم اکا یا بای بدرم Metro. Ой, форматку. Загрузка клиента уже. Не, ма надрум адамам. Tamam mı? Bozikam gibi bazı. User was moved out of your channel. Diğer. User joined your channel. Assalamu alaikum. Aleykümselam. Aleykümselam. Tangible. Dronda está. Hai, bozkinen ya bu. Yo bromat ki. To herif bromat. Babram bozkini agar bozikyo. Ne bromat da bu. باز میبینم ریمون کارگی باشه یا نه ریمون کیس بیس همش ریمون دانو خمدی نبوزی کردیم کمون так همش ریمون دارم تانکا بود تانکوی یه 3 یه 4 همش دارم مخیل چی تانکا بگیرم یه 4 بگیر یه 100 دارم یه 100 باید باید تانکای اما بریمون شبگی مون اخی نه امون دارم امون بشم اتری کلاسیک رفتم اخی Короче, شستپش ارزونه شستپه امون ارزونه استروا دارم کران دارم شستپش یا شستپه یا امون شاسوز کنیم امون کپیزی 19 در اون نیست امون 13 امون امون اساس چهار победа دیگه برای следующий этап.
ای حتی بازی کرده که الته نداریم تو 1135 حتی چند بار بازی کرده که User joined your channel. Стерва را باید میگرفتیم. دوست هفتاده آواز رازگان میگیرن اگر تانکه باشد میگردم ایوردمت می نه ترس اگانیت که نترس میگو دوزر نترس میگو تو با بیزی نمیبرم تو دو بیا уже если меч канесе бача توپ رفته است Ardımon burayım. четко не иде да намекшам юра اما پاجیم کنم اکه حکمتا او اینجا میبینین کنه یا نمیبینن شسته İbrahim Ays. Svetçi diyor açar. Oo, aynı zaten. O بعد выстрелить. İste ayakta. Eyvah maşam çok kayıt var. Абача. Парумда марам зад. Ва. Ай чапам аст. Лези накана и ай тай вагон чихи мара дровар кана. Bezaszczas, dla marketing. Propaganda nie było. User left your channel. نه 700 کدوم زد 700 کی میزنن یه چور یه سه 750 نو Şastepe yapmayın ecevap yok. Oraya oradan bak.
خوری ایکونم تری دورم خوری بیا اخیار بگیره راز اون پاتی بریم اخیار اکای حکمت بیونی چشک نمیخوی Хайкненки есть, то и сыгзаштам. Вайон бафтун паджимка есть. بچه که نمیزنی شایرته اکر بخواه بزن نپشتش بجا شا نپشتش بجا شا też brema kartę. نمیرفتم میستادیم یه خچونه آمده بودم او جمعی آمده نه باشنه بوز کلام است نه همش زدیم در اینجا خیلی پشتی واگونو Bayonda melteş nabut kokire. Stoil tema dorum. Evet, ama Peter. سیمسوت 5 افراد ما میگیر رنگ همیشه 105 پراتش Bu pozisyon fakat şahır dedi.
59 فایزه 1200 خرید 1200 هم خرید. El center. خرید ترامه زدم کدوا ما خیلی در رسید که در رسید Чем было, да, а до чимама истодом башняду. Ну, вместо ОМОНа. خاصیت میکنم یا خدا. Эй, Кайт. Хорошо. На раз. Bekşimiş. امشب توی خوردیم. من اینجا آمدم میراش نه. Я башняш метр. Обратно каданем. И чиф будет нагрыз. Я ничем метна. Ne cennet sadaf olmalıyız. Amir araş kırana mı şey yapayım? نه مقصد نیمی پذیرچه دبودن روش من جام رفتم ابراد ما
چیفت اوقای با چیفم اینا چیفت اوقای نگرسته بزنینش اکا خرید سرد نکنی یه بیا تو کسا بریم اوه سویت کرد نه 379 تمام صدف و صراحة يكون امشب میگیرم امینا اگم کس نیسته سویت چکنی اگرم پجیم کنم نه در کام نیسته من قفاش میگذارم اگه جا میریم ای بالا ای پایان نه ما همجا نیم گریزان و بالا بست همونجا که سویتت میکنم پایان بوده گیره ها مرا نگاه بیا بدروی را بزنیم خواهد User joined your channel. بیامورم kanka ندارم یعنی بسته خشیرنی Yamma. به ماسکیروف کردایی التیما کاموفلاژ نیفتیم بزنیم Kat. امانی دوست دراز کنه زاتو پابدا تانکا میگیری Vay. KSK'ş cinli şut. Olmadı. KSK'ş paride olmaz. آخه سویت چی دی؟ سویت چی دی برای ما امانی دوست دراز کنه آلی مونده باشه اگر موندگی 44 تا داریم یا که یک من تلیش که تانکتا دوست اما تمام دیگر رو تانکه داره رفتیم اما شسته بیو اما چراز کدن گیره ای دوست همون نبودم که
User disconnected from your channel. پنجاه و پنج فایزه 1225. او یورش کردن یا بخوابو التف باز خودم سویل شدم گور دایا تو بخوابویم پتی آره او نه ها دایپر ابی Короче, acá de algún casallero y qué? Yo. Cabral. Çok karayız. Ne helikopter arası ama hospital. و رش میبیاید دوز رش میبیاید کتی بابخ نمیام مر ای کون من اومدم نگاه دارم اکا تمام نمیدونم اینجا بشکا اومد ده کاسا بکشه تاخی ابراهیم 368 ابراهیم نیست ابراهیم ده برابان مرزاد Acá hikmat ina mitara hemen sabit patronel ramp nemekşa. Ina acá hikmat nigo ka han itara mitira. Ay itara busha itara. Aja lama hai jazna. Jazna pura. Çok kapasta ben ay bize gelen. التمون ابزارش بزی بود چه خیلی بود اما تا تای فوکش اومد باید دیدیم Okuma ica olmadım çelizi sıraf. Ne olmadı hocam? Nasıl kira? Una ușor nira, nada diyor. اینم جا نولا نتیا که hikmat. Change میشه. Hocam نه اوخد دوجا تانکب مونی ای باش نمیسته زدن میگیره تر مداشم حتی اینا میدوشم و ایو میبینن اوخی های نی بازم
Nima binam? Vad میکنن؟ Чё? نه зачем؟ نه بیو میزنیم اخی بیو طریق Ey, abraz درست. بخرش حکمت اگر Ne, zbros شده تو خیلی بازی را دیگه از برست میکنیم با. 10 minut مونده Tamam. Abi, Sola, tamam. go. Ami jak krana alişkine. کرانم سوزای اخی Düt de kran gireyim boşa. برابر شیطان چی نداری دیگه که حکمت خودتان خیر رفتی من لیپارد دارم و دست دارم کنم چون لیپارد این همی ستپ یخویه نیه چه بچه چیز Farid ve farkış. Farid ve farkış ne? Любой tanka kötü bozum ekine. Любой setup kot. از etap balanda очко победы да бисютар метам من رفتم زیلن سفید کنم سنتر. Zor da saat ças fuyza. من این خیل روام یا این خیل روام رزا کجا؟ همی کران خودش بجای چی فرق بار Nişan na ten kranotun abacaş ki sanki sürpriz ki. वो میگن یا باید دیگه اثبات کنیم بین اکه پروژه توقی همش هم اومده سم بیو که اسم اکسن پر بکنم چه دیگر کستپه نزن اگون تبا اکه اکمت پیش بازی که اکه بیشتر او برو ابراهیم بزاو اکه دیو ابراهیم برو اومدیم چی فا گیری او همه چی فا بگیرن خطی شاست Kran agresivne bak olmadı. بازی که 260 بازی که بجا کردم کسا بچه بازی دارم. یا یه کاری فونه دوباره هم میگم یو که ایس که User disconnected from your channel. Leoparda. Leoparda ja film zajedno. Ne na centrum. I haj było w centrum. Och man na disabdom vajša. I na centrum nazad. Okej, det är بازی کنی Sve. سپر کنه İbrahim boş. Shotning qaponda yaksa isteyak. Ondan da. Ehe. عقبی شوید
بچه الفا را ها دورم الفاش گذاشت آره 4 سال بازی کلیچ این نمیشه اکلی ای شش کال نمیزن یه بوی دیگه اصفت ما بچه لیون دارم استبه استیوی پرا رفتگی کجا خطر اومده که زدن کن با باید میدر اومده چی؟ Фучап гирмёк яса даштод сера. فوه Бабах. Чум да хардиш фиграм соз бозми. این یا تنکر هم میگیره همی فوت خیلی گتوف که رفتیم یا گتوف مونککی سرش بودی اینجا عمل آخرون 55 فویزا 1100 اینجا هیچ کپاجیم نمیکنی اما 705 سوز بود نه خودت چی نمیکنه که نمیشه برای که چوچکی تقریبا میکنه هم صد من درسته هم یوم زدن هم یوم نه Vera. That's cool. İbrahim amca. Nem точка, да? Вкусно.
ما که بالا را میبینم اینجا فتیو راگا داریم برای اختونا نمیزنم من میگم چیف زدیش ها 279 Светкар сразу сзади. Не меч, поён фромихел сня фиддалу уже рабат Светка донам. عجیب تو مکایک ما یه تری سرانی گو که بابا خیجه جرا بگو نوجه پاجم که بچت به زسوت بزنش اگر بتونی اینمی لاو میبروه نبرومده همین لوی سنگ میبروه بالاتر اینا برومد 179 peşimde. STB قطعی چیف بابا خیلی سپرم در این طرف 179 حقیق من نگاه که برو مدام بسانی بگریزو بگریزو من هم جمعه استم کارم چی بلا گم شده از اصلا Zayna. Mali. Zayna. از این عیدی 179 عزیزم 705 تا برام مهدره میزنم یوردن قطع بزن اینو خبر اومدنه بچه تو پرجم کردن همه تو
اون بابا خکتی انا اینه زدم در خراش بزن جای ضرور دای برای بچه تای جایشی سوید نکنم با چند کنین او شفکه افریکا نیست اه بابا خکتی انا اینه گرم نمیشد نه یسه هیچ کس ما این ایو را زدیم 179 بزنین شاید من چخیب تره ماوس کدم بلا نرسیدم اگه تیم تانکوات یکم هم 179 یا شات میبود دامسید 150 خپه بخم بسر ما میاد خیلی پیش تا نگاه که استبه اومد بخم روش بابا خیلی خبروی 179 را نگاه کنی که نه برو ما هم شد چرگی شیر مرگوش هایی که چکم آوردی بزن ایشم بزن بوش بزن مش خود بکشی او میزنمش در تری دیگه هم میزنمش یه بلا تیر ندارم ای وای کنترلش کازی که دشم بابا خش تمام بلای گرفته سکسیزم ای قف سخت نمیگریز پای طرف بتره کاسا برینو خیلی قطعی 700 من اصلی چه سراسیما نشم و تیرشم میگیرم با تو برو چپ گی اکای فرید نمیشه اوتوبی ای پایان ازی зацелить talaga 20 секунд بگیرم تیرشم بگی مارا گیری بزنم ترانش کن بلاش که تری دارم تمام 6,500 سویت کردم ایجا همون 750 اول روی میکردن زور بوده که اکمان همون پریون کابوشه یا تنکه هم جروی میکنم همون 279 به سری ترا برومد تو گرفتمش که ترا کشت ملت تیروی ما بود چی دهی بایی تا تیر زدم شفی که رفته سرجتون تیر نیست چی میکنه اگر با دبلیوتش میکنی؟ نمیتونه داکور نیست از برستش میکنم اوجه کاریم ریسورس داکور نیست ای روز چند کار ریسورس پونده هم همون قطعی بودش کردیم یکی از بروس نمیشه بروس میکنیم پاگه همون کار ریسورس 2300 سابوت هم میرسیم پاگه هم پاش سوزاریمون میکنیم میزنیم کاروچی کلاو پوست کادوا 21 تانکش وایرون ایخود 18 تا هشت 800 چی؟ اچکو اوه امروز سوز بازی کده عزیز یه 7600 زولو تو دوام خلده کو 3200
очко гирифтаги имрӯз 3276 2100 агар зиёд шавад 1000 лишни гирифтем. Пага охирон рӯза? пага охирон рӯза. 8800 даема. یعنی ویروس 9100 1200 як 8900 8934 вирус. من امروز 321. короче 11200 بود امروز این ویروس. امروز уже 12300 хестай. امروز زود بازی کردیم خب. Победа 68% 22 бой. 12300 позиция шида якай кард. Ма агар значит худам бозӣ мекардам 2000 чандум ма пеш айтад будам. Не. Клан 390 ма чанд 398. Ай мале чо. Поиз намерасад барои чи ашка гирифтам. Завалем 13 нахар. И барои ки яро табозӣ кард барои мо. Очко бисёр мегирифтемш. Не ки қинай демро тақади бовар. Майл шева чо. Ак корой мекунан ки. نگو فرید نگو. Okay, baxa. User disconnected from your channel. Aşi kapes. Düğüm rota, düğüm rota. Düğüm rotada yakta командири серьезный дар кор. Шукрулло командир мекунад, соз мекунад, зур мекунад, ҳама ақлдор шуда мебиравад. Командир зур команда мекунад, аммо дангал гап. рӯзи аввал зур бозӣ карда будем ки 4200 3900 кор кардем. Дига полни 2500 3000 3500. Ирӯз ам победа кардан гирифти очкои Короче, бачо, аз кланои Тоҷикистон, Ӯзбекистон, Қирғизистон мо якум ҷомда ва ё пастан намаш. Успро. Ва ё танқуш ҳаст ва ё бози карсогиш неққа. Успро 392. Кланшон. шашта боло буд. Кланошон. Майли у кланшон. 4 одам танкада рафтистай ва тамом. 100% дестам. Успро 4таш да танкай, 2таш қариби танкай 10000 ҷон. Успро ҳозир бози карсогиш не, Успро вообще бози карсогиш не ҳозир. Вообще бози. Истаи бача дами химера мебини любой клана. Майли хама касавачо. Успро 392. User disconnected from your channel. Узман 1133. Элош 162 ай. Клан яса шашун.
uzman 416. 416,000 چی دارم очкои клан. Ana Ioano хибероташон танкада. Дороташон 14, одамшон танкай. Бо 4 одамаш қариби танкада. Левша Узбекистан дорад. Байо аккаунт купленный бисёраш узманда. Бай бача аккаунт хариди кара, бай стрим мекунад. Ёш бача. Мешуносам ма бай. О. Бай хидише бозише бен оли қафо истода мезанам. Бай ҳам Максте як то ясоде чанда ҳамашро гилукоша. ҳамин комилов анам бача қати бозӣ кардагам ман бисёр абез бозӣ кардагам бай. Бисёр бай. Узпро дига, узман дига. Хулас мо зуре короче. سه روز ده 8 روزه دو بوده 90 ده 11 نمیدونم. короче همون تلگرامda bayonda объявление нashast va kuplю аккаунт продам аккаунт $300 $400 ба аккаунт
перекус. 10 خطی بغیر رفتیم. هر روز 4 میلیون فارمی تموم است. رفت. ولی خورده سم. بیا که کن.
User in your channel timed out. این یکم تانکای گیکام میشه چرا بگیرم؟ نرمالیه یا من ممبئی نیم هردش فکر دارم بیکاو نصد هفت داو گیکا من بیاقلی کردم بازی کردم کم بازی کردم 5 بار بازی کردم برای پروپس کد کو انا پروپس کا باید خیلی سازدوات میکرده چیکاری میکرده برای ایمینا برای چی آدمایی که ستافکا میموندن باید پروپوسک میگرفتن برای ستافکا کنی آخه نیست انا من ستافکا دا بودم برای که من وقت نداشتم بازی کردم من 5 بار بازی کردم هیچ خیلی بود نه ریسورس جمع میکردی ریسورس ها را جمع کردم بعد با فکر من باید سازداد کردم و باید با چیزی میکردی بعد درنی аукцион میدرومدن من اما اخیران کارش نکردم با حضور شدم اما خب گفتی با پرایبت کردم اگرنی ما با اون گانده بسیار دارم این شما چند بوم دارید نسید ایما 55,000 COI در میگیره سرخ لاوای چه نه بارو کمان بسیار دارم 6 کامپلک دارم رنگوی بایی بازی میکردین چندم دیویزیون ندر اومده اما نابارو فقط گل داده بودم یه بار سریبرو داده بودم تمام برای همین بانام خیلی جمع شده که بودم رنگوی بایی با او جا باروت هم باروت کمی دادم
رندوم نمیشوند. نمیدونم چوهای خیلیش دیگه در لوبای کور نه صدف میزنه کهیسا همس خود بیبان و عبارات 55 چیش هم میگیرن. User joined your channel. 55 کیلومتر в час спокойно میگیره. این خیلی اگون کمبی هوی کردن نبگیم اگون چی. Вам бебеша хотя говорю кайса хотя говорю кайс да галда хотя бозикна нас да бебешка не говорю. Чандам. А что дает сейчас уже? Давай восстановить. Восстановить.
بله ویزه دا پرامازت کردن استیبر 70 زدم ویزه 8 میلیون
Celui-là a pénétré. Véhicule ennemi détruit. Bravo. ولش ما خود بوده کلمات کلمات اونجا حالازات چپ نمایسته و جواب بده از تیمره اورم وای بزدارم Moda bo'ldi mi? Kiga paydo bo'ldi?
Kısa bakacağım. Switch to mode. اینه اوگل شزن اینه اوگل ازن اینه پس من اینجا سنگای کو اینه همه کوستای کو Blind zademiş kendisi. چرا رش کردن اول چی با که این مینوای هم اومد من نزدنش پته و فرستاد کرد اومد من نزد رش مرد کش مرد رش کی نمیره بایا هیچ که پرابی نه و پته را اون اگلانه بایا یا چقدر جان داری؟ یا ایسو رو پیگمند تیر نزدم 430 KD شما یاردم بکنیم بلوریت ازنه ما بالا رو میزنه یاردم کجا رو میگی بلد علی خوب کارم Hikmet proje peşte magistral. Proga uma dessa tua porra. بالله یه موضوع خرم نکیدن پرایسدگی کوین شات نیا نمیگیرنه
Teçlidi çıkalı tankay. Teçlidi. Hozi aksiyonu bu da mısın? Eltene jest. Eltene sen teçlidi. A jest, ja. In tank için içkili tank. Amerikanski çünkü nie. Rangi evte haftan domur. Hamanda goracağız belki. Iyice kıl pul bir de ama. Bir şey Mars mı buraya da izlem. Fugaslar. Ve dedi Marta se bol pravit karam deyne açını. این آزی وای کو مارافونای هوای نیست تو اس آوتونای چیه هوای نیست Ne var yani? Yok prem omuz tarafı da sirosa bzanim чи. Tradaki yok işte. من زور زدنی بعد اینجا بالا برومدن و اینجا با رفتم امت سویت کرد تیر زده شد این برو رفتم سویت کرد فیدیه زد کارش فیدیه زد Pato garanga хотя фугасыш. Ради тяжо бобойда дай сюда. Лорд да гиджой, лорд да гиджой. Майора хмана кишин я иджа намешаваш. Лора Тони Грейс пока вахаста. Гера пробит на край знал. О, и тайп хад лучок он здесь.
Bayan Gusli میمونم ایران میزنم هیچ نفهمیدم مرس آمد اینجا بعضی خلونده مرس بگی لار Alhamdulillah. Hey. Охи тяжа, ви нигох шиште истодеге кира нио дора ина мегуни. Инҷофин қайза қара шиште курсанд. Muhammad bro. این کارت را که میان کارت این کارت به حد بزنیم. چی با بزنیم؟ اما راستش کردیم ده حیاتم بودی نمیکنم دهی. پرت آوردیم. خاطر دارم روما هم فناز نمیکنم. این کارت بزنیم بیشتر یکی ای. ولی با اصلا بینه الته داره هیچ کو کار نمیکنم. هر کم میادو. Максимальный обзор берем кучки КП. Pasivist? Нет. التها نمیجده قدم بینم نمی بیتون تمام میشه نمیجه استفاده Ahora push carajo ya. Bisogna da sceste.
Aia bir cobra la bir bacağın zat, pansă ce-am zat bana. Teraz desene. Ina indicarisci. El te promo. Valla sveçilime girelim. Ay. Ben nasıl? Yapar dozmaya girer iki. Ocean Syndrome again. Presently. User disconnected from your channel.
چند قصر بود؟ ما 15 میلیون میشم. برام نبوده همین چی سر جمع کردم دینی فرونده ما جمع کردم دامی سالی نوی ای کنم و گود نیمون بازی کردم چه где-то 90 میلیون جمع کردم 50 تاشا فقط چی خریدم بوی چی دو پایو 50 تا دیگهش موندگی بود این 57 تا لیونا گرفتم چند قیبان دادم و 57 میلیون دا لیونا گرفتم یکم قپوشایمون نشیدم که چیزی گرفتگیم آخه سربرو بیشتری باید دادم میشیدم راست سربرو بیشتری باید دادم 57 میلیون بیشتر کرد راست قد عقیب را که Бедный тело. Ты туда дай сюда. Can sarşıklı. Yap şimdi. Oy peti ne var ya? Urrot barabana y el PT. Oh. Belki cevap yazıyor. Ben ama veren pete raset bitti. Ya pete ne girer bu?
Вай. هیچ خیلی وای ندیدم آن را زد. آیسوید رفتگی بدم. بگیرید با این بازار دو. بگیرید که ما دوست دارم. بزند. بزنش. Aynı kayık oynadım. Ben korkayım malzemesinden girip üşüdüm seçtim. Girip kapıdayım cümle. User disconnected from your channel. Solidação.
User entered your channel. Čo za user dromaden oynamıyor. بازی داره نولیان Svetoma. Čima pingirsin abi? Burak gece normal. Pingirce boş ver. kaç katı bozdu dاره yakay оборот звонят ali برکلان شما جیتون کاتی
User left your channel. نه چند خواهد چیش؟ نیمت بکر چند خواهد؟ زوری ما نه چند قدمه گیریش چند از روی جافر محمود این هم بوز کردم 71 شد 72 شد سوز کردم Жесткая точность, я имею в виду. Погано точнее. Влад, ты брома задничка.
بعد همین چی داره ساعتای دو دخمه شوه ای دخ تو یگون کس پرایم میتری نداره چی پازیسیو دایسو دایم پازیسیو کلان هموهای بهش میفهمه نش توپ چورتا da ne hiç kimse Хай дели بعد наоборот دیگه مردم на самом деле удобный режим караган если честно نه چی مکس دی ای 7 باز میکنم I have to do. Bola نمیریم Oh shit, Yanko. جدی از آدم اکبر هی Kijk maar hier naar jongen, die naar het hoofd gaat hebben. Dröm نمیشه اجرا. вообще баланс. Кози лагат дорого. Не, а что?